السلام علیکم۔ واجہاں، نوں دو بند اگر منتت ایشی واجہ مبارک قاضی سرحال کہ کرتت ناکو ملا حاجی میر، ناکو ملا ایں ونتت، نوں حاجی و میر اگاں منتگ آئیں ونتت، ناکو ملا ونتت، حاجی و میر منتگ ایں۔ نوں گلاشیں انشاءاللہ وانانی تے کتاب تالیں جوز یونس واہگی رد بند داتگیں شواز کتگیں کتاب۔ منتواراں واجہ۔ ہم ساعتی وانا انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ لاٹری ناکویاں بہ واجہ غلام رسول کپت، ملایاں بہ ملا عبدالکریم کپت و حاجیاں گڑا شمانانی بہ حاجی محمد اسحاق کپت۔ حاجی محمد اسحاق، حاجی محمد اسحاق ءِ باروا گوشنت کہ کیچ ءِ سنگانی سرا پیداک بوتگ، بلے شال ءَ جاہمنند انت، بلے شال ءَ جاہمنند انت۔ منی اندازہ وتی زند ءِ 45 سال، وتی زند ءِ 45 سال ءَ الم ءَ گوازینتگ۔ ہپت سر ءَ اردو بلوچی ءِ جوانیں شاعری، ردانک ءُ کسمانک ہم نویسیت۔ کسمانکانی تہا وت کار ہم کنت۔ کوئٹہ ءِ ریڈیو ٹی وی ءِ ازمکارے بوتگ۔ مروچاں نزاناں چیا کہ مردم گوشنت آئی ءَ بزاں حاجی محمد اسحاق ءَ دو سوگند وارتگ، یکے حج ءَ رند ریشانی دارگ ءَ، یکے حج ءَ رند ریشانی دارگ ءَ و دومی اداکاری نہ کنگ ءَ۔ پمشکا رندتر ءِ حالاں من سہی نہ آں۔ پمشکا رندتریں حالاں من سہی نہ آں۔ گیشیں نامی شاعری کتاب بلوچی ءَ و بلوچی شعرانی دپتر، دپتر پہ دگہ چیزے نیادی ہم نیاتکگ کہ بلے گوستگیں سال ءَ، گوستگیں سال ءَ حالے گروک ات۔ حالے گروک ات جتائیں راہبندے داریت۔ حالے گروک ات کہ حاجی محمد اسحاق، حالے گروک ات کہ حاجی محمد اسحاق وتی اردو شاعری ءِ دپتر ءَ شنگ کنگی انت۔ شاعری ءَ وتی یک جتائیں راہبندے داریت۔ بلوچی شاعری ءِ برزتریں ٹول ءَ اوشتاتگ ءُ جہل ءِ شاعرانی درک ءُ درک دوراں چارگ ءَ انت۔ برزتریں ٹول ءَ اوشتاتگ ءُ جہل ءِ شاعرانی درک دوراں چارگ ءَ انت۔ 3 4 سال ساری ءَ، 3 4 سال ساری لیاری ءِ مشہورتریں ملا فاضل ءِ حال ءَ سندھی بلوچی ثقافتی سنگت ءِ نیم ءَ یک ہوارتواریں سندھی بلوچی شعر ءِ دیوانے بوگ ات، دیوانے بوگ ات۔ اے دیوان ءِ سندھی بہر ءِ خاصیں مہمان سندھی زبان ءِ نامداریں شاعر عبدالرحمن نقاش، بلوچی بہر ءِ شاعر حاجی محمد اسحاق ات۔ حاجی محمد اسحاق آ وہدی کہ شعری وانگا آتکا کراچی الیکٹرک سپلائی ءَ، کراچی الیکٹرک سپلائی کارپوریشن ءِ کندیلاں جواب دات، پمیشکا من حاجی محمد اسحاق ءِ دیدار ءَ پہ الکاپی ءَ نہ دیستاں، بلے دیوان ءِ پدحال ءَ چہ درآیگ ءِ وہد ءَ من و عابد آسکانی ءَ حاجی محمد اسحاق ءَ راہ مان ترینت۔ حاجی محمد اسحاق ءَ گپ و تران ءِ دوران جست کرت، تو چے کن ئے؟ من گوشت، اردو کالج ءَ واناں۔ من آ وہدی نوک نوک وتی لبزانکی زند ءِ بنگیج کرتگ، بلے آئی من ءَ دلبڈی دات، بلکہ حاجی محمد اسحاق وتی ہبران بے ہیال انت، چیا کہ آ مزنیں مردمے، بلے مئی وڑیں کم شرپانی واسطہ اے مزنیں گپے کہ حاجی محمد اسحاق ءِ پیمیں مردمے دلبڈی بدنت۔ پمیشکا گوشنت کہ وہدے کہ اورماڑہ ءَ یک زمانگے تحصیلدار ءَ یک جانشودے سلامی دات، گڑ جانشود داں دو روچ ءَ چہ گل ءَ دارگ نہ، ورگی نہ وارت۔ لیاری ءِ ہما دیوان ءِ بزیں منی اولی رند گوں حاجی محمد اسحاق ءَ درستی راستی بوت۔ دومی گوشاں وہدے کہ من چہ مچ ءَ دیم شال ءَ شتاں، ہلاسی روچاں پیش من یک ہالتاکے ونت کہ حاجی محمد اسحاق بلوچستان پبلک ریلیشنز ءِ ڈائریکٹر نامینگ بوتگ۔ کہ حاجی محمد اسحاق بلوچستان پبلک ریلیشنز ءِ ڈائریکٹر نامینگ بوتگ، چیا کہ ساری ترا حاجی محمد اسحاق آرٹس کونسل ءِ ہمے منصب ءِ سرا ات۔ یک روچے من فضل خالق ءَ کڑیں کرت کہ من لوٹاں حاجی محمد اسحاق ءَ سلامے بدیاں۔ فضل خالق ءَ من ءَ ہمراہ کرت۔ یک ماڑی ءِ گورمارا رکشہ ایر گیتک۔ یک ماڑی ءِ گورمارا رکشہ ایر گیتک۔ دروازگ ءِ دپ ءَ چپراسی ءِ جست پرس ءَ پد ما تہا پترتاں، گوں ہپسری ساز ءُ ساماناں، گوں ہپسری ساز ءُ ساماناں پتی داتگیں یک مادائیں میزے دیم گوں کوٹ پتلون ءُ حاجی محمد اسحاق نشتگ ءُ دگہ مردے گونی ہبرا ات۔ داں شریں کلاکے گوں ہمے واجکاری گپ باوستی، گپ باوست رند ءَ دیم گوں ما ترینت۔ واجہ بگوشیت۔ فضل خالق ءَ درائینت، واجہ، اے مبارک قاضی انت۔ اے واجہ تو واجہ بگوشی، اے واجہ مبارک قاضی انت۔ بس ہمینچک گوشت کہ من ترا ونتگ۔ یک برے منی دل ءَ گوشت حاجی محمد اسحاق ءَ بگوشاں من ہم ترا ونتگ، بلے منی ہیال ءَ اے ہبر کنگ ءِ ضرورت نیست، ضرورت نہ ات۔ بزاں اے منی و حاجی محمد اسحاق ءِ دومی گند و نند نز بوت۔ چنا ما حاجی محمد اسحاق ءِ باز نزیک ءَ نہ بوتگاں کہ زیادہیں حالان ءَ سہی بباں، بلے گوشگ ءَ گوش انت کہ ملاری ءِ سر ءَ عاشق، ملاری ءِ سر ءَ عاشق انت۔ ملاری ءِ سر ءَ عاشق انت۔ چنا اے نوکیں ہبرے نہ انت، چیا کہ گوں ملاری ءَ عشق شاعرانی مذہب ءِ اولی پدکانک انت۔ بلے حاجی محمد اسحاق ءِ عاشقی ءِ ہبر دگرے۔ 1981 ءِ حسن کارکردگی ایوارڈ، حسن کارکردگی ایوارڈ ہم انوکیں سرکار ءَ حاجی محمد اسحاق را داتگ۔ دگہ چے گوشیت؟ چے گوشت کناں؟ ہمینچو کہ آئی ءِ شاعری بلوچی ءِ جمالیات ءِ مستریں درونت انت، جمالیات ءِ مستریں دور انت۔ کجام شعر ءِ توسیپ ءَ بکناں کہ ہر یک شعرے کہ وتی مٹ ءَ وت انت، بلے پی آر پی ہر کارانی نام ءَ، پی آر پی ہر کارانی نام ءَ۔ نوں واجہ من ترا میر غلام حسین، دمانکے رند میر غلام حسین وانیں۔